السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، اتھاں ہی تہاڈی خیر ہووے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تے تہاڈا بھرا تہاڈے واسطے ترے ٹریکٹر اسے ویڈیو دے وچ گھن کے آ گیا۔ ہک چھوٹا فیئٹ، دو وڈے فیئٹ 640۔ اسے ویڈیو بڑی مزیدار ہون والی ہے۔ تے تہاڈا اپنا چینل ہے، اسے چینل نوں جلدی جلدی سبسکرائب، جلدی جلدی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، فیس بک پیج نوں فالو کرو تے اس 2007 ماڈل the view کرو۔ ٹوٹل جینوئن 14 آنے ٹریکٹر ہے پکا، تے ٹائر تہاڈے سامنے 12 نے۔ جینوئن ہک ٹائر گھدی کھلا ہے۔ انجن گیئر حصے دا اوکے تے کنڈیشن بہت چنگی ہے ٹریکٹر دی۔ مکینیکل وی فل ٹائٹ ہے، نہ ترٹ ہے نہ بھن ہے ٹریکٹر دے وچ۔ ٹریکٹر چیک کرو، جس بھائی نوں پسند آوے رابطہ کر کے آ سکدے وے، گھن سکدے وے۔ کنڈیشن تہاڈے سامنے 2007 ماڈل دی۔ ٹائر دیکھ سکدے ہو، 10، 11 آنے ٹائر گھدی کھلا ہے۔ باقی شو دا 14 آنے جینوئن ٹائر ہے، شو 14 آنے، تلے وی 14 آنے۔ قیمت دی تہانوں ڈسا ڈینے آں، بلکہ ٹریکٹر اگلا تکو۔ اگلا ٹریکٹر 97 ماڈل ہے، 1997، 640 فیئٹ ہے۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ جس بھائی نوں پسند آوے رابطہ کر کے آ سکدا ہے، گھن سکدا ہے۔ چیک کرو 97 ماڈل، ایہہ 97 ماڈل ہے۔ مکینیکل چنگا ہے، انجن گیئر اس دا چنگا ہے، فل ٹائٹ ہے۔ شوقیہ ٹریکٹر ہے، رابطہ کر کے آ سکدے وے۔ 97 model, total genuine tractor, engine gear حصہ اوکے تے مکینیکل فٹ ہے۔ ایہہ چیک کرو 97 ماڈل۔ تہاڈا بھرا خوبصورت مکمل لک چیک، ٹائر 14 آنے، ٹریکٹر شو وی 14 آنے، تلے ٹریکٹر 13 آنے، انجن گیئر حصہ اوکے تے ہوسی۔ کنڈیشن جیویں ڈسیسو اونجے آ ہوسی، نمبر پنجاب دے ہوسن، مکینیکل اوکے، فٹ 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 ٹریکٹر ہوسی۔ ایہہ کاواں توں بولن لگا۔ ایہہ چیک کرو تسلی نال، چیک کرو تسلی دے نال، جس بھائی نوں پسند آوے رابطہ کر کے آ سکدا ہے۔ تہاڈے سامنے 97 model, tractor for sale, mechanical, engine gear حصہ اوکے تے کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، مکمل چیک کرو تسلی دے نال۔ 97 ماڈل فار سیل، شو تے کانڈ دا رنگ دیکھ سکدے وے، کنڈیشن تہاڈے سامنے ڈیہدے پئے وے۔ وڈا ٹریکٹر ہے، ٹوٹل جینوئن ہے۔ قیمت تہاکوں دس دیواں کہ مالک دی 20 لکھ روپے ڈیمانڈ کریندا ہے، تھوڑی بہت کمی پیشی کر ڈیسی۔ ٹریکٹر چنگا ہے، 97 ماڈل، ٹوٹل جینوئن ہو کے ٹائراں تائیں جینوئن کھلا ہے، کوئی بھن ترٹ کونی، ترے کلچ ریم ٹوٹل جینوئن، انجن گیئر حصے دا اوکے تے حصے دا کرینک اپنی جینوئن گھدی کھڑا ہے، انجن پہلے جی کھلا ہے، مکینیکل اوکے فٹ کھڑا ہے۔ چیک کرو تسلی دے نال، چیک کر کے نا۔ اس توں بعد تہاڈے واسطے گھن کے آ گیا 1999 ماڈل فیئٹ 640، اوکے مکینیکل، انجن گیئر اس دا 16 آنے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، ٹائر ادھے تے باقی 13 آنے tractor genuine, total genuine. Engine gear اس دا فل ٹائٹ ہوسی، مکینیکل اوکے فل ٹائٹ ہوسی۔ ٹریکٹر تساں چیک کر سکدے ہو، بیک سائیڈ چیک کرو، تسلی نال دیکھو، جس بھائی نوں پسند آوے رابطہ کر کے آ سکدے۔ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، چیک کرو تسلی دے نال۔ 99 ماڈل مکمل ویو کریسو، بہترین ٹریکٹر ہے، ٹوٹل جینوئن ہے ٹریکٹر، انجن گیئر اس دا تہانوں جیویں دسیا ساں اونجے آ ہوسی۔ قیمت مالک دی تقریباً 19 لکھ روپیہ ڈیمانڈ وغیرہ کریندے پئن، لیکن کمی پیشی مزید ہی کر ڈیسن۔ ٹریکٹر چنگا ہے، صاف تے ستھرا ہے، جینوئن ٹائراں دے وچ کھلا ہے۔ لوکیشن ایہہ ٹریکٹر دی ساراں دی ضلع بھکر، علاقہ ساڈا ہے نواں جنڈا علی خیل، نواں جنڈا والا، اوہدے نال ارد گرد کھلن، نزدیک نزدیک کھلن۔ باقی بیٹری تہاڈے سامنے اوساکا دی وڈی رکھی ہوئی ہے۔ مکینیکل اوکے فٹ فٹ ہے، انجن گیئر اس دا اوکے فٹ فٹ ہے۔ باقی تہاڈے سامنے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ نمبر ڈے ڈینا، نمبر تے رابطہ کر کے آ سکدے وے۔ واٹس ایپ نمبر ہے، واٹس ایپ تے آ کے پکچر جیہڑا ٹریکٹر پسند آوے، جئیں پچھلی ویڈیو نہیں، جو پچھلی ویڈیو ونج کے چیک کرے، تسلی کرے، پچھلی ویڈیو ونج کے ڈیکھے، انہاں دے ٹریکٹر پسند آوے، آ کے گھن سکدا ہے۔ اسے نمبر دیندا پیا، اسے نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ۔